جئي جهوليلال اڄ مان توهان کي ٻڌائيندس رما گيارس ورت جي ڪٿا ته سڀئي پريم سان چئو لڪشمي نارائڻ ڀڳوان جي جئي شري ڪرشن ڀڳوان جي جئي هيء گيارس راج ڀاڳ پراپت ڪرائڻ واري ۽ سڀني دکن جي ناس ڪرڻ واري آهي اس مهيني جي ڪرشن پڪش جي ٽيويهه چوويهه تاريخ ٿيندي آهي. هن جو وڏو مهاتم آهي، جنهن جي ڪٿا هن ريت آهي. هڪڙو مچڪند نالي مها پرتاپي راجا هو، جنهن جي راجا اندر سان مترتا هئي. راجا وڏو ستيوادي ۽ وشنو ڀڳوان جو پريمي ڀڳت هو. ان کي هڪڙي مها سندر ڪنيا هئي، جنهن جو نالو چندر ڀاڳا هو. چندر ڀاڳا جو وواهه چندر سين جي پٽ راجڪمار شوڀن سان ٿيو. هڪڙي ڏينهن راجڪمار شوڀن رما گيارس جو ورت رکيو، پر بک ۾ اڃ سهي نه سگهيو ۽ رات جو وياڪل ٿي پنهنجو پنهنجا پراڻ تياڳيائين. ويچاريء چندر ڀاڳا جا ڏکيا ڏينهن اچي ويا. سا وڌوا بڻجي پيء جي گهر ۾ پتيء جي غم ۾ گذارڻ لڳي. رما گيارس جي پرڀاء ڪري راجڪمار شوڀن ڀدراچل پروت جي چوٽيء تي سندر ديوپوريء کي پراپت ٿيو ۽ اتان جو راجا بڻجي اندر سمان اٽل راڄ ڪرڻ لڳو. هيرن جواهرن جي سنهاسن تي حڪم هلائڻ لڳو. هڪڙي ڏينهن مهاراج مچڪند جو گرو گر براهمڻ گهمندو گهمندو ۽ تيرٿ ياترا ڪندو مهاراج شوڀن جي نگر ۾ پهتو. شوڀن انهيء براهمڻ کي سڃاتو ۽ گر براهمڻ به شوڀن کي سڃاتو. ڪجهه وقت ٻنهي جو پاڻ ۾ مکاميلو ٿيو. مهاراج شوڀن چوڻ لڳو ته هي دويجراج! رما گيارس جي مها سکدائي ورت رکڻ ڪري مون کي هيء راجائي ملي. براهمڻ اها خوشيء جي وارتا ٻڌي منگل منائيندو راجا مچڪند جي نگريء ۾ آيو ۽ چندرڀاڳا سان راجڪمار شوڀن جي راجا ٿيڻ جي سڀ ڳالهه ڪيائين. چندرڀاڳا جي مکڙي تي جا زردي ڇانيل هئي سا هڪدم دور ٿي ويئي ۽ ان براهمڻ کي چوڻ لڳي ته هي مهاراج! هاڻي مون کي هلي پنهنجي پتيء جو درشن ڪراء. گرو براهمڻ چندر ڀاڳا کي پاڻ سان وٺي مهاراج شوڀن وٽ آيو، جو وڇوڙو پرڀوء هڪ پل ۾ وڃايو. ٻئي پاڻ ۾ ملي گهڻو پرسن ٿيا. جيئن ڪنگال پارس پٿر پائي پرسن ٿيندو آهي، هن گيارس ورت جي رکڻ سان سڀيئي منوڪامنائون پورڻ ٿين ٿيون. هن گيارس جو ڦل چنتا مڻي اٿوا ڪام ڌينو جي سمان سکداهي آهي. جيڪو منش هيء ورت شرڌا ۽ پريتيء سان رکن ٿا، انهن جا برهم هتيا جهڙا اگر پاپ به جلي ڀسم ٿي وڃن ٿا. سلوڪ، ڪايا مايا ڪل جو، مورک ڪر نه ماڻ، ڀڄن بنا ڀڳوان جي، تون ڀوتو ڀيندي ڀوتو ٿيندي ڀاڻ. هتان ويندي هيکلو، سوئي نه کڻندي ساڻ، هيما پائي پد نرواڻ، جي لائي هيت هريء سان. سڀئي پريم سان چئو لڪشمي نارائڻ ڀڳوان جي جئي، شري ڪرشن ڀڳوان جي جئي.